حسنین دا نانا سݨدن، تاں واسطے چھک کے درود وی پڑھ۔ در کھول ݙے مولا، مولا، رحمت دے سݙے، عیب گناہ سب معاف چا کر، کر کرم دی بارش ہر کہیں تے۔ ساݙے سینے بغض توں صاف چا کر مولا۔ تیݙی رحمت دی مولا، تیݙی رحمت دی کوئی حد کائنی۔ اڄ اپݨی رحمت خاص چا کر۔ اے ٹھیک ہے سئیں، اساں مجرم ہیں، پر تیݙے ہیں، ساکوں معاف چا کر مولا، پر تیݙے ہیں، ساکوں معاف چا کر۔ ساݙا رب رحمان رحیم جو ہے، ہر ہک تے کرم کریندا پئے، بھاویں راندھے کیڑا پتھر وچ، اوکوں رازق رزق پچیندا پئے۔ کئی کھا تے رزق حرام کیتے، کوئی کھا الحمد الیندا پئے، ایں لائق کتھاں عرفان ہاسے۔ رب یار دے منہ کوں ݙیندا پئے۔ پکی ڳالھ ہے جو گزر ڳئے سڄݨ یاد آندن۔ حضور دے غلامو، آزاد سئیں وی ٻول پئے، اے رتیں ولدیاں ول آوسن، وو یار۔ اے رتیں ولدیاں ول آوسن، ڳئے سڄݨ ولا نہیں یاد، کوئی ایجھے ملک توں ٹر ویندے، نہیں آندے پیغام انہاں دے۔ رل وسدے، رل وسدے ویلے، رل وسدے ویلے نہیں بھلدے۔ جیڑھے گزرے ہیں خوشیاں دے، آزاد حیاتی مک ویسی، نہ درد ویسے سڄݨاں دے۔ کوئی مردے ہر کوئی خوش تھیندے، کہیں کیتے رہندے ککھ روندے۔ کوئی ظالم تے ہنج نہیں۔ ساݙی، کہیں کیتے اݙدے پکھ روندے۔ کوئی منہ ݙیکھے منہ پھیر ونڄے، کوئی منہ ݙیکھے منہ لکھ روندے، کوئی قبر ہے اکرم اڄڑ ویندی، کئی تے ہار پھلاں دے رکھ روندے۔ میݙا دل وی آہدا پئے، موضوع وی ایہو جیہاں ہے۔ میں پڑھدا تاں حضور دی بارگاہ وچ خوب پیاں وی، لیکن ہک مصرع پڑھدا پیاں جو سٹ دنیا دا وہم گمان ٹر ونڄݨے دیس بیگانے وو یار، ٹر ونڄݨے دیس بیگانے۔ سٹ دنیا دا وہم گمان ٹر ونڄݨے دیس بیگانے، ٹر ونڄݨے دیس بیگانے۔ او جݙاں آسی موت دا وارا، جݙاں آسی موت دا وارا، پیا روسی ویہڑا سارا، پیا روسی ویہڑا سارا۔ توں ہوسیں لاز دا مہمان، ٹر ونڄݨے دیس بیگانے، ٹر ونڄݨے دیس بیگانے۔ تے کوئی ٻیٹھا آہدے ملک ظفر توں جھوک لݙئی ڳئی، ساݙے کھلدے نین روائی ڳئی، ساݙے کھلدے نین روائی ڳئی۔ ملک ظفر توں جھوک لݙئی ڳئی، ساݙے کھلدے نین روائی ڳئی، ساݙے کھلدے نین روائی ڳئی۔ روح پھردی اے چار چفیرے، اکھ ݙیہدی اے تیݙے پیرے، اکھ ݙیہدی اے تیݙے پیرے۔ ساکوں جیندا مار مکائی ڳئی، ساݙے کھلدے نین روائی ڳئی، ساݙے کھلدے نین روائی ڳئی۔ اے دنیا اے دنیا مسافر خانہ سمجھی، کوئی آندا پئے، کوئی ویندا پئے، کہیں رات گزاری شیش محل، کوئی موت دے پٹڑے ڈھاندا پئے، کئی گھر پئے وڄدے ہیو واڄے، کوئی دھاڑی مار کرلاندا پئے، مہر وتوئے سلطان ڳئے، اے وارا ہر ہک دا آندا پئے۔ آہدے میݙا فلاݨا سہارا ہے۔ حضور دے غلامو، کہیں کوں کہیں واسطے مونجھ آندی ہے، کہیں کوں کہیں واسطے مونجھ آندی ہے۔ حسنین دے نانے دا سچا غلام، حضور دا غلام منہ مدینے دو کر کے اکھاں وچوں نیر وہا کے حسنین دے نانا دی بارگاہ وچ ٻیٹھا، آہدے دلڑی مونجھی ہے مدنی، میکوں در تے سݙا، ساݙے در تے ونڈاؤ، ساݙے در تے ونڈاؤ۔ جنہاں دا ایہو عقیدہ ہے، حضور درد سݨدن، او آکھے سبحان اللہ۔ حضور دے غلامو، میں اکثر ایہا ڳالھ آہدا رہنا جو خلاق اعظم دا اپݨی مخلوق کوں بخشݨ دا ارادہ ہے، پروگرام ہے۔ جنہاں جنہاں ایہو عقیدہ، ہتھ بلند کر کے آکھیا سبحان اللہ۔ تاں واسطے حضور کوں پیغام لکھیس، بسم اللہ الرحمن الرحیم۔ قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم، على أنفسهم لا تقنطوا من رحمة الله، إن الله، إن الله إن الله يغفر الذنوب جميعا۔ جیڑھا قرآن سݨ کے خوش تھیا ہوئے، ہتھ بلند کر کے آکھ۔ إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم۔ دلڑی مونجھی ہے مدنی، میکوں در تے۔ اے آیات بینات دا مقصد کیا ہے؟ ایندا مطلب کیا ہے؟ مختصر ݙسی ونڄاں۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، خلاق اعظم نے فرمایا، محبوب، انہاں کوں ݙس ݙیو، جیڑھے ویلے تساں جرم کر ٻاہو، جیڑھے ویلے تساں گناہ کر ٻاہو، ول وی میݙی رحمت توں ناامید نہ تھیوائے، توبہ دے دروازے کھلے۔ تاں واسطے حضور دا غلام ٻیٹھا آہدے، نسے لائے، نسے لائے حساب دے مدنی سئیاں، کری آپ وفا ساݙا کوئی کائے نہیں۔ لجپال تہاݙی سݨ گھندے، خود آپ خدا ساݙا کوئی کائے نہیں۔ ہے واسطہ حسن حسین دا سئیاں، گھنی آپ چھڑا ساݙا کوئی کائے نہیں۔ توقیر دا پاک نبی سوہݨا، او لجپال مٹھا ساݙا کوئی کائے نہیں۔ ہک مصرع ذکر امام حسین، اس کے بعد اجازت۔ ہتھ بلند کر کے آکھیا سبحان اللہ۔ کل کونین اتے اعلیٰ ذات حسین دی اے، عرشاں فرشاں تے تھیندی تات حسین دی اے۔ حسینی ٻیٹھے ہو، ہتھ بلند کر کے آکھو، واہ واہ حسین۔ کل کونین اتے اعلیٰ ذات حسین دی اے، عرشاں فرشاں تے تھیندی تات حسین دی اے۔ جبریل جدا آیا ہے، تھوڑے گھن کے آیا ہے۔ جبریل توں پچھدے ہن، اے کیندا ڄایا ہے؟ جیندے جوڑے آوے عرش اتوں، جیکوں رب ماحول بݨاوے۔ ایݙی عظمت شان دے مالک ہن، جیکوں پاک رسول کھݙاوے۔ کڑے دین مکمل دھرتی تے، وت پاک اصول بݨاوے۔ اوہے راشد سانگ تے پڑھدے ہن، جیکوں کھیر بتول پلاوے۔ جبریل جدا آیا ہے، جوڑے گھن کے آیا ہے۔ جبریل توں پچھدے ہن، اے کیندا ڄایا ہے؟ نواسہ ہے مدنی دا، نواسہ ہے مدنی دا، اچی ذات حسین دی ہے۔ عرشاں فرشاں تے تھیندی تات حسین دی ہے۔ عزیزان گرامی،